زبان انسان ءِ پجار انت، ہمے ہاترا ہر کس ہبر کنگ لوٹی۔ بلوچ زندمان ءِ راجی جیڑہ، سیاسی جیڑہ، چاگردی جیڑہ، لبزانکی ءُ نفسیاتی جیڑہاں ہوار ایندگہ تک ءُ پہنادانی سرا تران کناں گوں لس مہلوک ءَ ءُ گوں بلوچ کواسیں زانتکاراں۔ یات بداریت، بلوچی مراگش تران ماں مئے گوں شمئے وتی گدان ٹی وی ءَ۔ دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یکین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروت ءُ درہبات پہ بلوچ راج ءَ۔ شرفمنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ بلوچی لبزانک ءَ اگاں ما بچاراں، بلوچی ازمکارانی تہا اگاں ما بچاراں، تہ گیدی کسہ ءَ چہ بگر کسمانک ءَ تک، اور تہ کسمانک ءَ چہ بگر تاں کہ بلوچی تامراں بیا۔ بلوچی تامراں کجام جاگہ ءَ تک کار کرتہ اور بلوچی تامر انوگیں وہد ءِ لوٹ ءُ گزرانی سرا اہتگاں، اوشتاتگاں یا اناں؟ بلوچی تامرانی تہا چے چے کمیاں؟ ہمے سرحال ءِ سرا مروچی ما گپ کناں۔ مئے ہمراہداری کنگا ایں اور مارا مروچی مئے مراگش ءِ تہا ہمراہداری کنت ءُ مئے شمارا سرپدی داں بلوچی تامرانی بابت ءَ کہ بلوچی تامرانی جاورحال چی آں اور بلوچی تامرانی سرحال چی آں اور انو کجا آں اور دیمتر چون بوگا ایں۔ پمیشکا مروچی ما دعوت داتا مئے دیدگیں سنگت واجہ فضل حیات ءَ کہ آئی تعلق گوں بلوچی لٹریچر بزاں بلوچی لبزانک شاعری ءَ ہستیں، گوں ازمکارے اوں جوانیں ہستیں۔ منتوار واجہ فضل حیات کہ تو مارا وہد دات ءُ شرف دات مروچی دیوان ءَ۔ بندات ءَ من ترا اے جست کنگ لوٹاں کہ شما پیسرا مارا وتی زبان ءَ مارا بگوشے کہ شمئے بحرین ءِ لبزانکی گل ءِ نیمگ ءَ کدی بندات بوتا اور کدی جوڑ بوتا اور ہنو تاں کجا سر بوتگ ءُ چے چے کار شما کنگ ءَ ئے؟ جی، درستاں چہ پیسر ما تئی منتوار آں، گدان ٹی وی ءِ کہ مئے وڑیں یک ہچ مزانتے ءَ شما اے شرپ دات۔ نوں تئی جست اش انت کہ لبزانک ءِ کدی بندات بیتہ، ما ایشی ءِ بارہ ءَ ترا پورا گوشت نہ کناں کہ مئے اد ءَ لبزانکی گل کہ اڈ بیتہ کجام سال ءَ، بلے اگاں من بے حال نہ آں، 1970، سوری، 994 یا کہ 95 ءِ درمیان ءَ تقریباً بیتہ، ما پکا نہ آں اے چیز ءَ۔ اور مئے فلم کہ ادا جوڑ بیتگاں یا تامرکاری کہ سنگتاں شروع کتا، آ چہ لبزانک ءَ کمو رند ءَ۔ لبزانک، بلوچ کلب ءِ حوالہ ءَ کمو پیسرترا ادا مئے لبزانکی سنگتاں بندات کتا۔ جی واجہ منور، من ترا دگہ جست کہ ایشی ءَ چہ بیائیں کہ بلوچی تامر کجا ایں، بلوچی تامرانی سرحال ءِ بارے ءَ اور شما کار چی ایں اور کجام حد تک بوتگاں؟ تو مئے پیسر ءَ مارا بحیثیت یک ازمکارے کہ تئی مطلب تعلق گوں بلوچی شاعری چہ ابید گوں اے فلمی دنیا ءَ ہستیں بلوچی ءِ تامر اور کسمانک ءِ درمیان ءَ تپاوت چی ایں؟ جی، چون ایش کہ اے جست یک انچیں مردمے تو باید بکتیں کہ آ ہمے پڑانی بارہ شری سرا آئی ءَ بزانت۔ ما وش ایں کہ ما ہما بقول اردو والانی اپنی مدد آپ یا کہ ما چارتگ و سکتگ، حالانکہ اے فلم بینی یا کہ ما تامرساچی کہ آئی ءَ گوشیں، اے جدا یک کارے۔ ایشی ہر چیز وانگ باں، ہر چیز سکگ باں۔ سوجکاری بہ بی، کیمرہ مینی بہ بی، یا کہ ازمکاری جند بہ بی، اے درو وانگ و سکگ باں۔ بلے ما گیشتر چاریں بلوچ تامرکار یا بلوچ ازمکار ہرچی کہ ہستاں، آہاں چارتہ یا وتی نیمگا چہ وت شروع کتہ نہ سکتہ۔ نی ڈرامہ اور تامر تہا فرق، من ہمے سرپد باں کہ ڈرامہ یک انچیں چیزے کہ آئی تہا چیز حقیقی رنگ ءَ پیش دارگ باں۔ وہدے کہ تامرانی تہا تصوراتی چیز پیش دارگ بیت۔ اگاں من ترا یک درورے بدیاں کہ تامری تہا یک شخصے تو آئی ءَ ہیرو گوشت کنئے، آ 10، 12 مردم ءِ گوما گوں جنگ کن، مڑی و درستاں جاں۔ آ ہمے پیش دار بیت کہ اے وڑ بیت کن، لیکن تو وہدے کہ ڈرامہ ءِ نیمگا کائے، گڑا ڈرامہ ترا حقیقی چیزاں پیش داری۔ و ڈرامہ اشیں، ڈرامہ اسٹیج ءِ سرا ہم بیت کن، ڈرامہ نوشتہ ءِ صورت ءَ ہم بیت کن، و ڈرامہ تو ریڈیو وغیرہ آواز ءِ ذریعہ ہم گوشت کنئے۔ وہدے کہ فلم اے وڑ نہ انت، فلم تصوراتی رنگا پیش دارگ باں۔ جی واجہ، انو دگہ یک گپے من ترا جست کناں کہ انو فلمی دنیا شما کاروں کنگ ءَ بلوچی تامرانی سرا اور بازیں دگہ سنگتاں اے کار کنگ ءَ آں۔ تئی خیال ءَ انو مئے بلوچی ءَ کہ تو بلوچ وڈے گوشے یا بلوچ تامرانی دنیا ءَ گوشے، کجام نامے شو داتا یا دئیتے، انوگیں زمانگ ءَ اے وتی، ایشی وتی جاگہ گپتا یا کہ انگت ءَ ایشی دگہ باز گام دیما جنگ لوٹی؟ من ہمے سرپد باں کہ انگت تک آ جاگہ ءَ ما نہ رستگیں۔ بلوچی تامرکار انگت آ جاگہ ءَ نہ رستگاں کہ مئے تامر یک شریں تامرے گوشگ بہ باں یا کہ مئے فلم شریں فلم گوشگ بہ باں۔ مئے، چونیں حقیقت اش انت کہ مئے کرا تامرکاری ءِ جیڑہ و جنجال سک باز انت۔ اگاں ما آ جاگہ نہ رستگیں، من اے سرپد نہ باں کہ مئے تامرکار میاری آں یا کہ آہانی نزانتکاری ایں۔ مئے کرا سہولت نیستاں۔ مئے کرا مستریں چیز، یک تامری اڈ کنگ ءِ واسطہ مستریں چیز زر ایں۔ زر کہ تئی کرا بی، تو وتی واسطہ سہولت پیدا کت کنئے، تو وتی واسطہ ساز و سامان پیدا کت کنئے۔ انی مئے کرا شریں کیمرہ نہ، مئے کرا شریں ایڈیٹر نہ، مئے کرا شریں کمپیوٹر، ہر ہما ساز و سامانے کہ یک تامری ءِ اڈ کنگ ءَ کارمرز باں، آ مئے کرا نیستاں۔ و مئے کرا زر نہ کہ ما آ پہ وتا پیدا کت بکنیں۔ ہمے سبب ءَ مئے تامر آ جاگہ نہ رستگاں کہ ما آہاں شریں تامر گوشت بکنیں۔ جی، و یک گپے دگہ انگت ہستیں۔ مارا باز کار کنگی ایں۔ ہاں، یک گپے انگت ما ہمیش جست کنگ لوٹاں کہ انچوش کہ مئے گشندہانی دنیا اگہ تو کمو بچارے کہ گشندہانی دنیا ءِ تہ مئے گشندہ انچوش روگا یا یک فیلڈے تک روگا یا آ وت نزان کہ منی توار یا منی جاگہ کجام ایں۔ مطلب، ما آ اے نزان کہ منی توار سوت ءِ آوازے، منی توار غزل ءِ آوازے، منی توار زہیروک ءِ آوازے، یا کہ منی توار دگہ رنگے سپت و چیزے گے۔ آ بس وتی وڑا ہنچوش شروع بیت و پدا ہمے ایشی رزلٹ اور مز ہمے بنت کہ پدا آ مردم وتی جاگہ گت کرت نہ کن۔ آیا شوئے بلوچی تامرانی تہ اے وڑیں جنجال یا اے وڑیں چیز ہستن کہ ہما ازمکار وتی جاگہ فٹیں کاراں یا کہ آ ہنچو گشندہانی وڑا صرف ہما کار کنگا یاں؟ نہ، ما گپ اش انت کہ مئے کرا ٹیلنٹ ہستاں، ازمکار مئے کرا شریں شریں ہستاں۔ انچو کہ ما پیسرا گوشت کہ مئے کرا سہولت نیستاں۔ ما وتی ہما کریکٹر، ما ازمکار کہ ہستے، ما آئیا شر کار گپت نہ کنیں۔ ما گپت اے واسطہ نہ کنیں کہ یکے وشیں کہ ما نہ ونتا، ما اے چیزانی بارہ سرپد نہ ایں، فلم بینی چی اے، ما ایشی بارہ سرپد نہ ایں۔ دومی جیڑہ اش انت کہ مئے کرا سہولت نیست، انچو کہ پیسر ترا من ترا گو۔ ہمے وڑا تو گشندہانی گپ آتے، گشندہ ہم ہمے وڑا انچو کہ ما تامر کاریں، ہمے ویل شکار آہانی کرا ہم سہولت نہ بوگ برابر۔ یکے دومی ایش کہ سہولت نہ بوگ، دگہ یک چیزے ما عموماً گندگوں کہ مئے ہما مردم کہ ہستاں، ازمکاراں یا کہ ادب ءِ تب اے چیز ہستیں کہ ہر کس وتی جاگہ ءَ کار نہ کن۔ مثلاً یک شاعرے گوں لکھوڑ ءِ سرا، رسم الخط ءِ سرا بھی وتی دستاں مان کن، یک شاعرے گوں سیاست ءِ تہ وتی دستاں مان کن۔ مطلب ہر کجام کار ہما فرض کن یک آزمانک نویسے، ہما آزمانک ءِ فیلڈ ءِ اسپیشلسٹ بھی بیت تو برو۔ نوں بلوچی تامر ءِ تہا تنیگسی تک شما مطلب صرف ہمے رومانس ءِ اور یک دومی ہمے قومی جیڑہانی سرا ایش کہ ہستیں ایشانی سرا یک تہرے ءَ کار کنگ ءَ۔ آیا شما ہما ڈائریکٹر اور ہما فلم میکر اور ہما رائٹر کہ ہستاں، آیاں وتارا گیشینتا کہ ایش نفسیاتی، انچوش کہ نفسیاتی فلمے جوڑ کن، ایش مطلب کامیڈی فلمے جوڑ کن، ایش سیاسی جوڑ کن، اے چاگردی، اے چوشیں یک بہر و بانگے یا کہ ہمے گیشینگے رد و بندے شمئے ترتیبے ہستے یا اناں انگت تک؟ چو ہمے مئے مسئلہ مسائلانی وڑا اے ہم یک جیڑہ ئے۔ ما انگا وتا نہ گیشینتا۔ مئے کرا مسئلہ اش انت کہ یک مردمے، ما وتی جند ءَ دگہ نہ گوشاں، وتی جند ءَ گوشاں۔ ما سوجکاری ہم کناں، ما کیمرہ مینی ہم کناں، ما ایڈیٹنگ ہم کناں، ما ازمکاری ہم کناں۔ یکیں وہد ءَ باز چیز منی دست ءَ۔ و اے مئے چیزانی خراب بئیگ ءِ یک سببے۔ ما، اے یک انچیں پڑے کہ اے یک اجتماعی کارے، تامر کاری یک اجتماعی کارے، آئی ءِ الگ جدا یک سوجکاری بہ بی، آئی کار صرف و صرف سوجکاری کنگ بہ بی۔ اگاں ما یک ایکٹر یا ازمکار یا منی کار صرف و صرف ایکٹنگ کنگ بہ بی، ہر یک مردمے وتی کارے، چونکہ ما بلوچی ءَ گوشاں ہرچ کار و ہرچ مرد، نی کیمرہ مین وتی کارے بہ بی، ازمکارے وتی کارے، سوجکارے وتی کارے، بلے مئے کرا معاملہ چپکا ایں۔ ما یک مردمے درستیں کاراں وتی دستا کنیں۔ و اے مئے فلمانی یا کہ تامرانی خراب بئیگ ءِ یا کہ شر نہ بئیگ ءِ یک سببے۔ جی، باید ہر مردم وتی کارا وت بکن، ازمکار وتی کارا وت بکن، سوجکار وتی کارا بکن، کیمرہ مین وتی کارا بکن، گڑا امکان ہستے کہ مئے ہما کار کہ ما آئی ءَ کنگ ءَ، آ کار شریں وڑے بہ بیت۔ جی، منتوار واجہ، من ترا دگہ یک جستے کناں کہ بلوچی تامر منی خیال ءَ تو چو گوشت کنے اندازاً کہ کدی شروع بوت مارکیٹ ءَ آتک کہ فل تامر بنائینگ، اولی سرا منی خیال ءَ چہ کراچی ءَ یا کہ ضیاء ءِ زمانگ ءَ مئے ہوشی ءَ یا چہ تو پیسر بوت، ضیاء برکزی ءَ دور بنائینتگ ات، انچوش کہ تربت ءَ چہ۔ منا، ما چو ترا پکا گوشت نہ کناں کہ بلوچی تامر کدی بندات بیتگ یا کہ آ کجام تامر بیتگ کہ کجام سال و کجام وہدا بیتگ، بلے منا اگاں یاد انت، ما کسان بیتگیں آ وہدا، ما ضیاء برکیاں چو کہ تو نام گے، و دگہ یک وقار یا کہ دانش شاہ ای سنگتانی یک تامر یتک، من نزاناں کجام سال، منا یاد نہیں، دبئی کسی نبی۔ جی ہو۔ تو آئی ءَ چہ پیسر منی دیما چوشیں فلم نہ گوستا۔ مطلب ایشی، تئی گوشگ ءِ مطلب ایشی کہ بلوچی ہمے تامر ءِ عمر انچو مزن نہ انت کہ ایش نوں مطلب اے شروع بوتا، ایشی سرا چی آتا راست۔ نوں من ترا دگہ یک جستے کناں کہ بلوچانی تہ ازمکار و دیریں بوتگ، شریں ازمکار بوتگ، مطلب انچو کہ ایوب کھوسو ایں، ہدامرزی حسام قاضی بوتا، جاوید جمال ایں، پرویز ایں، یا کہ ایدگہ علی مینگلزی، بازیں کہ آ پی ٹی وی کار کرتا، جنینانی تہ انچو کہ استن دردانہ بلوچ ایں، صبیحہ بلوچ ایں، نسرین بلوچ ایں، میڈم زینت ایں، اے درہاں بوتگاں کہ ایشاں سک دیریں بلوچ مطلب ڈرامہ ءِ تہا کار کرتگاں۔ گڑا ایشاں آ زمانگ ءَ اے بلوچی فلم ءِ نیمگ ءَ، تامر ءِ نیمگ ءَ کار نہ بوت، ایشی وجہ چی بوت کرت کنت تئی خیال ءَ؟ بچہ ما ہمے سرپد باں کہ مئے بلوچ چاگرد ءِ تب یک انچیں تبے کہ ہر ہمک چیز ءَ جلدی قبول نہ کن۔ یک وہدے انچیں ہم بیتا و ما اشکتا و مئے جند ءَ ہم گوشگ بیتا کہ تامرکاری شریں کارے نہ، شریں عملے نہ، حالانکہ یک ازمے، یک فنے، ایشی توکا ازمکاری کن، ایشی توکا تو باز شریں چیز کت کنے، شریں سر و سوج کت کنے۔ بلے یک وہدے انچیں بیتا کہ مئے چاگرد ءَ اے چیز قبول نہ کتگاں۔ و ممکن انت اے بیت کن کہ آ وہدا کہ اے مردمانی کہ تو نام گے، اشاں ازمکاری کتا یا ڈرامانی توکا کار کتا، تو فلمی حوالہ بلکہ مئے چاگردا قبول کت نہ کناں، اے یک سببی بلکیں بیت کن۔ اچھا، دومی چی کہ یک زمانگی ءَ انور اقبال منی خیال ءَ 70 ءِ دہک بوتگ، ما رد مہ باں، بلے ایشی انور اقبال ءَ یک بلوچی تامرے کہ کسمانک نما تامرے کشتگ ات کہ حمل مہگنج نام آیا۔ ایشرا آ زمانگ ءَ کہ آئی تامر اولی بلوچی تامرے ما گوشت کرت کناں، آ کہ شنگ بوتگ ات، گڑا مخلوقات ءَ ریئیکشن کرتگ ات، سینما سوچگ بوتگ اتاں، بلوچاں نیشتگ ات۔ تئی خیال ءَ اگاں ہما تامر آ زمانگ ءَ شنگ بوتیں، گڑا مروچی بلوچی تامرانی دنیا ءَ را پائدگی؟ جی بالکل، اے باز شریں جستے تو کو حمل و مہگنج تامر بابت ءَ۔ منی خیال ءِ توکا اگاں آ وختا اے فلم حمل و مہگنج شنگ بئیگا بشتیں، مرچی بلوچی تامرانی رنگ دگہ رنگے بیتگا۔ پرچا کہ یک راہے پچ بیتگا۔ آ وہدا ما ہمے سرپد باں کہ مردماں ہمے واسطہ، چونکہ پیسرتر من ترا گوشت کہ مئے چاگرد ءَ قبول نہ کتگ اے چیز۔ حمل و مہگنج ہمے واسطہ مردماں پہ شنگ و تالان نیشت کہ ما سینما ءَ سوچے ما نئیلیں باریں چے چے، چونیں وجوہات اتاں، بلے مستریں سبب مئے چاگرد ءَ کہ مئے چاگرد ءَ فلم، لفظ فلم کہ منا، ما وتی پت ءِ دپ ءَ اشکتا، باسکوپ یا انچیں چیزے گوشتگے، اے چیز قبول نہ کتا۔ تو آ وقتا اگاں حمل و مہگنج شنگ و تالان بئیگا بشتیں، مرچی بلوچی تامرانی رنگ و ڈول اے وڑا نہ کہ موجودہ وہدا ہستیں، شرتر بیت کت کتگا۔ پرچا کہ ہمل و ماہکان ءَ چہ رند یک بلاہیں، درمیان یک بلاہیں اوشتے ات بلوچی تامرکاری سرا۔ بازیں مردم تامر اڈ نہ کو، پدا یک بلاہیں مدتی ءَ رند گڑا بازیں سنگتاں دانش وقار و اے سنگتاں یا کہ ضیاء برق یا کہ مئے ادا بحرین سنگتاں انور و اے سنگتاں گڑا اے چیز پدا شروع کو۔ نی ما ہمے سرپد باں کہ ہمل و ماہگنج دارگ یک بلاہیں ردی بوتگ۔ باید نہ کہ بداشتیں، باید شنگ و تالان ببیتیں۔ او مرچی کہ تنے زمانہ گڑا ما یک رواج گپتگ ات، دیما شتگ ات، مطلب ایش کہ نوں پدا جیو۔ اچھا، یک تئی خیال ءَ یک زندگیں راجے ءَ را فلم، تامر، یک زندگیں راجے ءِ ہاترا یا زندگیں چاگردے ءِ جوڑ کنگ ءَ چنچو کارآمد ایں؟ سک باز کارآمد ایں۔ کارآمد ایں اے واسطہ کہ تو یک تامری توکا بازیں شریں چیز پیش داشت کت کنے۔ تو آئی توکا وتی زبان ءَ، وتی لبزانک ءَ، وتی جیڑہ و جنجالاں، تئی ہرچ مشکل و جیڑہ و جنجالے کہ استاں، آہاں دیما آرت کنے، مہلوک ءَ سرپدی دات کنے، تو وتی پیغام ءَ مہلوک ءَ لوگ لوگ ءَ سر کت کنے۔ تئی بچار یک چیزے ءَ کہ تامرانی توکا گیشتر ما چاریں، دو چیز گیشتر پیش دارگ بی، شر، ہراب۔ تو تئی یک راجی توکا شری باز ہستاں، یک راجی توکا خرابی ہستاں، خرابی توکا نشہ علت ایں یا کہ دگہ بازیں خرابی ہستاں۔ تو اے وڑیں چیزاں یک فلمی توکا بند کو تو وتی راجا وتی مہلوکا پیش داشت کنے، تاکہ آ چیزاں چی سبق بزوری و اودا یک شریں میسجے برو۔ ما ہمے سرپد باں کہ تامر یا کہ ڈرامہ پہ بلوچ راج ءَ، پہ آہاں سرپدی دئیگ ءِ ہاترا یک جوانیں چیز۔ یکے شریں فلم میکر یا فلم جوڑ کنگ ءِ واسطہ شما چونکہ فلم جوڑ کنگ ءِ بندات گوں بلوچی ءَ کرتہ اور پہ بلوچ راج ءِ واسطہ شما کنگ ءَ کہ مطلب ہم گمایاں مخاطب و ہمائی جیڑہ و ہمائی جنجال۔ نوں یک راجے کہ آ بازیں لہجہانی تہا، بازیں ملکانی تہا، بازیں زبان تو اگاں گوشت کرت نہ کنے، بلے لہجہ ہنچو یکی دومی ءَ گوں جدا آیاں کہ فرض کن کوہ سلیمان ءِ اور ایران ءِ اے مردمانی یکی دومی ءِ بولیاں ہبراں فہمت کرت نہ کناں۔ گڑا تئی خیال ءَ اے وڑیں قومے ءِ واسطہ ہما کہ شریں فلمے کہ درستانی واسطہ قابل قبول بی، آ وتی اسکرپٹ ءَ آ چون ایر کرت کہ شما اے ہمے زبان ءِ یک ایکسنٹانی، لہجہانی اے جیڑہ ءَ چون چارت تو فلم ءَ ایر کنی مخلوقات ءِ دیما؟ چونہ منی جندے و منی ہما کہ ہمکاراں گوں ہمکار بیتگ، مئے کوشش مدام ہمے بیتگ کہ ما وتی تامرا ہنچیں رنگیا اڈ بکنیں کہ آئیا ہر مردم سرپد بہ بیت۔ و اگاں شما منی تامر چارتگاں، ما وتی ہر تامر توکا بلوچستان ءِ دگہ دگہ لہجہ ہبر کتا۔ آ کوہ سلیمانی بہ بی، تربت لہجہ بہ بی، پنجگور بہ بی، یا کہ مند، یا کہ مغربی بلوچستان ءِ، ما مختلفیں لہجہ کوشش کتا کار بکناں تاکہ مئے مختلفیں علاقانی مردم ہستاں سرپد بباں۔ و چونیا لہجہ نہ صرف مئے بلوچ راج ءِ نہ توکا بلکیں ہر قومانی لہجہ ہستاں۔ نی ادا اشیں کہ مئے کرا مستریں چیز اشیں کہ مئے کرا یک پکائیں رہبندے، نبشتہ رہبنداں چہ علاوہ یک پکائیں رہبندے نے کہ ما اے رہبند ءَ گپ بجنیں یا کہ اے رہبند ءَ ما وتی چیزاں بکنیں تاکہ ہمینچو کہ مئے لہجہ ءِ مردماں سرپد بباں۔ نی ما ادا لاچار ایں، ما لاچار ایں، ظاہر ایں ما ہما علاقہ ءِ مردم ایں، ما ہما علاقہ ءِ لہجہ کہ استعمال بی، ما ہما علاقہ، ما اگاں تمپ ءِ مردم آں، گڑا ما تمپ ءِ لہجہ ءَ وتی تامر ءَ اڈ کناں، اگاں ما پنجگور ءِ مردم آں، پنجگور ءِ لہجہ ءَ اڈ کناں۔ بلے مئے راج تقریباً گیشتر سرپد باں، ہرچ لہجہ بہ بی، کوہ سلیمان بہ بی، تربت ءِ، مغربی بلوچستان ءِ، آ سرپد باں تقریباً۔ دگہ یک گپے ایش کہ فلمانی جوڑ کنگ ءِ مانا تامرانی شوبات انچو گوشے کہ راج ءِ ہما چیزانی کہ ہما پجاروکی کنگ ءِ یا انٹروڈیوس کنگ ءِ، مخلوقات ءِ دیما آرگ ءِ، شاید جیڑہ و جنجال بہ باں یا کہ تئی قومانی جند ءِ تاریخی یادداشت و واقعات و ایشا بہ باں۔ یک گپے ما گندگاں کہ بلوچ تاریخ ءِ سرا نبشتہ اگاں تو بچارے، پدا نوں فلم ءِ اسٹارٹنگ ءَ فلمانی سرا اگاں تو بچارے کہ مئے بلوچاں چونکہ فلم کہ شروع کرتگ اتاں، ایشاں گیشتر یکے و ایش کہ چہ انڈیا ءَ چہ بازیں اسٹارٹنگ ءَ شروع بوت، شایاں کاپی کرت و ہمانی تب و ہمانی بازیں چیز زرت و آتاں۔ بلے دگہ آ چیزے کہ گوں علمی و شعوری رنگا کہ بوگی ایں کہ بازیں چیز استاں کہ مئے درآمداں کرتگاں، فرض کن تئی شخصیتانی سرا کار یا کہ تئی تاریخی یادداشتانی سرا کار، انچو کہ یوسف عزیز مگسی ءِ سرا مطلب درآمداں کار کرتہ، فلم بنائینتہ، دادشاہ ءِ سرا گتہ بنائینتہ، درآمداں کرتہ بنائینتہ۔ نوں مئے بلوچ ازمکار آیا وتی شخصیتانی سرا یا کہ وتی ہیروانی سرا، ریئل ہیرو کہ ہما زمین ءِ سرا ہیرو بوتگاں، اور دومی وتی ما تاریخی یادداشت، ایشانی سرا تنیگسی ما چشیں فلم ندیستہ بنائینگا کہ آیگا مارکیٹ ءَ مخلوقات ءِ دیما۔ ایشی وجہ چی ایں؟ آیا ایشانی ضرورت نہ ایں یا کہ ایشانی وہد نہ ایں؟ نہ، ایشانی ضرورت ایں، ایشانی وہد ایں۔ باید ایش انت کہ ہرچ مردم، ہرچ قوم درستاں چہ پیسر وتی ہیروزانی، وتی ہما تئی کہ مردم ہستاں، انچو کہ تو گوشتگ کہ مئے ہیرو دادشاہ ایں، چاکر ایں، یا کہ ہانی و شے مرید عشقی داستان، بازیں مئے اگاں پشت تاریخ ما وتی بچاریں، بازیں ہیروز مئے ہستاں۔ باید وہ اش انت کہ ما وتی اے ہمے مردمانی سرا تامر اڈ بکنیں۔ بلے ما اگاں وتی جند ءِ گپ ءَ بجناں، ما چہ وتی ملک ءَ چہ ڈن ءَ دگہ ملکی توکا مئے کرا آ سہولت نیست، سہولت مطلب لوکیشن ءِ گپاں ادا ما، آ لوکیشن مئے کرا نیست۔ یعنی ما ترا درورے دیاں، اگاں ما ہانی و شے مرید ءِ سرا آئی عشقی داستان اگاں قصہ اڈ بکناں، گڑا ما ادا ساپیں روڈ بلڈنگانی توکا آئی اڈ کت نہ کناں۔ منی واسطہ آئی اڈ کنگ سک گران ایں۔ اگاں ما وتی واسطہ لوکیشن ہما وڑیں اڈ بکناں، گڑا منا آئی واسطہ مزنیں زرے و مزنیں چیزے درکار بی۔ البتہ ما اگاں بلوچستان ءِ توکا آیاں، گڑا اودا اگاں منی کرا زرے چیزے ہا، ما اے وڑیں چیزاں کت کناں۔ بلے منی ہیال ءَ اگاں سنگت یا ما تامر ساچ مئے کہ تامر اڈ کنگا کت کنگا نہ انت، گڑا سبب آہانی بے زری انت۔ بلے ما دزبندی کناں گوں آ سنگتاں، اگاں کسی کرا زرے ہا، باید اش انت کہ چہ دگرا متاثر بئیگا، باید اش انت کہ مردم وتی جند ءِ توک ءَ وتی ہیروز کہ ہستاں، تئی وتی جند ءِ جیڑہ و جنجال ہستاں، باید اش انت کہ ما ہماہاں دیما بیاریں۔ جی منوار، یک سوالے دگہ من جست منی ذہن ءَ ات کہ ہمے ایشی قومی ہیرو ایشانی سرا چہ انون ذہن ءَ ات کہ دگہ لہتیں چیزاں کہ فرض کن آیانا ما وتی قومی ورا میراث بھی گوشت کرت کنے، قومی مڈیش بھی گوشت کرت کنے نا، آیانا کہ مثلاً انچیں چیز است کہ آ مئے صرف پیرکانی یا کہ پیریں مردمانی زباناں یا دلاں ہستاں، ایش گار بوان و روگا انت، چوش کہ ما استالانی چارگ اور ہور بوگ یا کہ ہڈے تہا چارگ اور آؤکیں وہدے زانگ یا کہ دگہ اے وڑیں انچیں چیز بوتگاں، موسمانی چارگ بوتگاں، ایش در تبزانتی، اے سسٹم کہ اے چیز بوتگاں، ایشانا بھی انگتاں تک اے وڑیں چیز مئے مخلوقات ءَ فلمانی تہا ایشانا ٹچ نہ داتگاں اور ایش گار بوان و ریان، پرچہ کہ ایش ریٹن اوں نیاتگاں۔ اور نوں ایش کہ ریٹن ءِ زمانگ ءَ مخلوقات گیشتر فلماں گیشتر چاریت کہ ہمے میڈیا ءِ دور ایں، الیکٹرانک میڈیا ءِ، بلے ایشانی بایدیں اے ذمہ داری ببوتیں کہ اے فیلڈانی سرا انگت تک مئے وانندہ ایں مردم ہما کہ مطلب پروفیشنل فلمانی تک کار ایں، بلے انگت اے نیمگا دلگوش نیست ایں۔ تو چے گوشت کنے اے بابت ءَ؟ جی ہو، اے چیزانی سرا کار کنگ لوٹی۔ من زاناں تئی دیما نہ گوستگ، منی دیما یک دو تامر چہ گوستہ کہ اے وڑیں چیز ظاہر کنگ بوتگ آہانی توکا۔ منا تامرانی نام برحال یاد نہ، انچو کہ تو گوشت ما پسے ہڈ ءِ چارگ و ہور ءِ حال دئیگ یا کہ ساہگ ءِ حساب کنگ و ڈگارانی آپ ءِ بندگ، تاس ءِ چکرینگ و آپ ءِ گرگ، اے وڑیں ما تقریباً چیزے فلمانی توکا دیستگ۔ و باید اش انت کہ ما اے وڑیں چیزاں تامرانی توکا بیاریں۔ اے وڑیں چیز، اے مئے کلچر ءِ یک بہرے انت، مئے تاریخ ءِ توکا اے سجہیں چیز ہستاں۔ و ما جہد بکنیں کہ مئے ہر ہما چیزے کہ مئے کلچر ءِ توکا ہستیں یا ہست بیتا، ما دیما بیاریں۔ اے گپ تئی برابر ایں، مارا اے چیز آرگ لوٹاں۔ ہاں، دگہ یک گپے من دیما آرگ لوٹیں کہ جستے نہ، بلے اے گپاں چو من گوں تو شیئر کنگ لوٹیں کہ بازیں مئے بلوچانی تہا یک چیزے دگہ ہم بوتگ کہ آ تئی بلوچی ایتھکس بوتگاں، ہما ایتھکسانی تہا کہ آ دگہ بازیں چیز بوتگاں، بلے لہتیں چیز بوتگاں کہ تو آیانا قانون گوشتگ جرمانی سزا۔ کہ بلوچ سرکار بلوچ ءَ را نہ بوتہ، ریاست ءَ چشیں چیزے نہ بوتہ، بلے بلوچ ءِ جند کہ ہمے بوتہ، گڑا آئی ہمے جرم کہ بوتگاں، ہمے قانونی کہ آرا بوتہ، وتی قبائلی شکل ءَ اڈ داتہ، مختلفیں، یکے دزی کرتہ سزا اے بوتہ، یکے دگہ کارے کرتہ سزا اے بوتہ، دگہ کارے کرتہ سزا بوتہ۔ ایشانی سرا ہوں ہچ چشیں تنیسے کارے نہ بوتہ اور اے ہوں چو مطلب گار بوان ریانا کہ اے ہما تئی لا چے بوتگاں، تئی ایشانی سرا۔ اے اگاں، بالکل۔ اے اگاں جی، ایشانی کار بوتا، بلے کم کار بوتا۔ انچو کہ ما پیسر ترا گو کہ چیزے پہلے من چی اتکا، ایشانی توکا بیتگا، چونکہ آس و چہر یک چہ سزائے مئے کرا، اگاں یکے دزی کا آئی آس و چہر دینا یا کہ ہما آپ مندری دو سے فلمانی توکا اے وڑ بیتا۔ ما چونکہ پیسر ترا گو کہ مئے بلوچی تامرکارانی جہد ہمے بہ بی، مئے کوشش ہمے بہ بی کہ ما وتی تاریخی چیزاں دیما بیاریں، ما وتی کلچر ء ہما چیز ہستاں، ہما کہ مئے روایت بیتگاں، انچو کہ تو اے چیزانی نام گے، سزا و جزا ہاں، یا کہ ہمے مئے بلوچی بتل آں، ضرب الامثال آں، اے وڑیں چیزاں ما کوشش بکنیں دیما بیاریں و بازیں فلمانی توکا اتکگاں، ما نظر دیما نہ گوستگاں۔ البتہ انچیں چیز ہست کہ تئی اسکرپٹ ء گوں تعلق داری، تئی اسکرپٹ چونیں اسکرپٹ چی؟ یعنی من گیشتر کہ ڈنا نشتگاں، اگاں ما تامری اڈ کناں، ما تامرو نہ ہاں، تامرو کہ قول بلوچانی گا، ما کہ اڈ کناں، گڑا ما سجیں چیزاں پیسرا وتی ذہن ء ایر کناں کہ ما کجا نشتگاں و اے تامر اڈ کنگا۔ ما اے وڑیں ملکی توکا نشتگاں، تامر اڈ کناں، بازیں انچیں چیز ہستاں کہ منی کلچر ء بہراں، بلے گوں ما ادا کنگ نہ باں۔ ما اگاں آئی سرا زور بدیاں، گڑا آ چیزی جند خراب بی۔ نی ہمے سبب، منی جند ء ذاتی سبب ہمے بیتگاں کہ ما اے وڑیں چیزے نہ کہ مئے ذہن ء نہ بیتگاں، مئے ذہن ء بیتگاں، منی سنگت، منی ٹیم کہ ہستاں، ما اشانی سرا نشتگیں، ما بحث کتگاں بازیں رندا، بلے ما اگاں نہ کتگاں، گڑا مئے لاچاری بیتگ۔ وتی لاچاریانی سبب ء ما اے وڑیں چیز نہ کتگ۔ جی، جوان۔ من تئی باز وقت نزوراں، منا دگہ یک جستے انگت ضروری ہیں اور باز گوں اواریں جستے کہ بلوچی تامرانی، مطلب، جنین آرٹسٹ کمی ء گوں شما وتی زندمان ء عکس ء چون پیش داری کہ تئی چاگرد ء تہا جنین ء جند نیست کہ تو آر بیارے، اگاں ہست تر یکی برسی یک جاگہی، اے کمی ء ایشرا چون کنگ ء شما اے؟ جی، منی خیال ء بالکل زندمان ء عکس پیش دارگ نہ بیت۔ بچا، جنین و مرد، جنین چاگرد ء یک بہرے۔ جنین ء تو وتی چاگرد ء سست و جدا کت ہچبر نہ کنے۔ جنین ہر وقت ء ترا گونے، گہار رنگ ء ترا گونے، ترا مات رنگ ء گونے، ترا لوگبانک رنگ ء گونے، ترا نشار رنگ ء گونے۔ انی ما یک تامرے بنائیناں یا کہ بغیر تامرا ما ڈنا رواں کایاں، یک لوگی توکا کایاں، لازم منا گہارے کہ گلاسے آپ داں، یا کہ لوگی کہ کجام وڑا جنین آدم تئی چاگرد تو یک بہرے ترا گون ہے۔ اور فلمانی توکا یا کہ تامرانی توکا من نزاناں پرچا آیگا نہ ہاں، چونکہ پیسرتر من ترا گو کہ ممکن اشیں بوت کن کہ مئے چاگرد اجازت نہ داں، مئے چاگرد تب انچیں تبے۔ بلے منی خیال توکا اے باید چہ چاگرد اے اجازت بداں، چاگرد اے چیزا قبول بکن۔ یک مردمی توکا یک ٹیلنٹ ہا، یک مردمی توکا یک ہنرے ہا، آ مردما اے موقع دیگ ببی کہ آ وتی ہنرا، وتی ٹیلنٹا پیش کت بکن۔ ضروری نہیں کہ ہر مردم ڈاکٹر ببی، ضروری نہیں کہ ہر مردم انجینئر ببی، ضروری نہیں کہ ہر مردم یکیں چیزا ببی، پڑ باز آں۔ ہر پڑا جنین آدم روگ لوٹی، آ ڈاکٹر بیگ لوٹی، آ یک ایکٹرے جوڑ بیگ لوٹی، یک بینک منیجرے بیگ لوٹی، باید اشیں کہ چاگرد آئی اجازت بداں۔ انی پوریں دنیا ء رنگ و ڈول سیٹ اپ بدل بیتا۔ ما اے نہ کہ ما اے گپا جنیں، ما گوشیں مارا وتی کلچر عزیز نہ، مارا وتی چاگرد دوست نہ بی، مئے چاگرد بندیں چاگردے۔ من ہمے سرپد باں کہ بلوچ چاگرد ء چہ شرتریں چاگرد دگر نے، بلے مارا بازیں چیز ہستاں کہ ما بالکل بند کتگاں۔ ما ہمے سرپد باں کہ جنین ما گپتگ و یک چار دیواری توکا بند کتگاں۔ بالکل آہاں ما ہچ وڑا نئیلیں۔ جنین ء وتی حق و حقوق ہستاں، جنین ء وتی خواہشات ہستاں، آ ڈاکٹرے بنگ لوٹی یا آ یک ٹیچرے بنگ لوٹی، باید اشیں کہ آ چاگرد اشاں منع مکن، چاگرد بلی کہ اے مردم کاں فلم بہ بی یا کہ دگہ فیلڈ بہ۔ اے مئے توکا یک کمی ہست تامرانی، سکیں بلاہیں کمی۔ بھاؤ، اے وڑا تامر پورا یک ون سائیڈڈ ڈرا نا، تو آ چیزا کہ تو لوٹگا وہ پیش داشت کت نہ کنے، نہ وتی چاگرد ء پیش داشت کت کنے، نہ وتی مذہب ء، نہ دگہ چیز۔ نارشت توکا تو واد مان نے نا، ہوادگیں نارشت۔ جی ہو۔ یک کریکٹر، جنین آدم کریکٹر نے، تئی فلم ہوادگ گندگا کہ۔ جان، اچھا، دگہ آخری من ترا جستے کناں کہ تئی بلوچ، تئی خیال ء شوے بلوچی تامرانا یک چوشیں انڈسٹری یے، یکے بلوچ ووڈ گوشے، یکے چونکہ ہالی ووڈ ایشیں، تنیگسی شما چوشیں چیزے جوڑ کنگے بارے سوچتا کہ ما یک ہنچیں چیزے سرٹیفائیڈ بکناں، رجسٹریشن بکناں، شاہی اپروول چے پد اے فلم شنگ بباں، اے وڑیں گامگیجی ہستے یا این ہرکہ وتی وڑا کارائیں؟ انگت تک اے وڑیں گامگیج نہ زرتا و یک دو رند سنگتانی گوما اے بارہ مئے ڈسکس بیتگاں، بلے ما کامیاب نہ بیتگیں۔ مئے کرا مسئلہ اش انت کہ ما نہ ٹہیں۔ مئے کرا ہر یک کہ گوشی پس من کشتہ ہلار نہ انت۔ ہمے سبب ءَ ما، مطلب اش انت کہ اے چیزا کت کنگا نہ انت۔ باید اش انت کہ اے وڑیں چیز بہ بی، یک پروڈکشنے انچیں اڈ کنگ بہ بی کہ آئی ذریعہ اودا اسکرپٹ چارگ بہ باں، اودا تی فلم چارگ بہ باں، اودا تی فلم باقاعدہ ریلیز کنگ بہ باں۔ مئے کرا جیڑہ چی انت؟ مئے کرا ہنی تو بچار، ما اگاں یک اولی گپ اش کہ مئے کرا زر نے، بغیر زر ما اے فلم اڈ کنیں، چندہ ءِ سرا انت۔ یک 1000 کلدار، یک 500 کلدار، 2000 کلدار چیزے جمع کنیں، وقت مارا ضرورت بی، ما وتی تامر اڈ کنیں۔ مئے کرا مارکیٹ نے، مئے مارکیٹ اش انت کہ ما اے فلم سرا اگاں ہمینچو زر لگائیں، ما وتی فلم ءَ یک پروڈکشنے ءَ دئیں، آ پروڈکشن تئی خرچہ ترا نہ داں۔ پروڈکشن ترا گوشی، اگاں من تئی فلم ءَ بزیراں شنگ بکناں، تئی فلم کیبل ءَ مفت ءَ چلی، او تئی فلم یوٹیوب ءَ ایر کنگ بی، مردم مفت ءَ چارنت۔ او مئے کرا دومی مسئلہ چی سینما نے کہ ما آئی ءَ ٹکٹنگ بکناں، او ٹکٹ سرا بچلائیناں، او وتی زراں بکمائیناں۔ پروڈکشن والا ترا تاوان نہ کن۔ اور تئی قوم ءِ راج ءِ آ نشتگ ءَ انتظار ءَ، چونکہ سی ڈی بہا بی، ہما سی ڈی ءَ زیر سیدھا یوٹیوب ءَ ایر کن، مردمی درو مفت ءَ چارنی۔ ایشیں کہ تئی کرا زر نئے۔ ہو۔ نی اے حالت توکا بلوچی تامر ساچاں باید اشیں کہ یک یک بباں و یک انچیں پروڈکشن اڑ بکناں کہ اودا بلوچ تامر ساچ کہ ہستاں، وتی ہما جیڑہ و جنجال کہ ہستاں، آہاں برندہ وت وتا بگیشیناں، بالکل۔ وتی فلمانی اڈ کنگ، فلمانی اسکرپٹانی ٹہینگ، فلمانی شنگ و تالان کنگ یک راہ و راہبندے بٹہیناں تو یک راہے در بگیجاں۔ منی ہیال گوشی اے چیزے ضرورت ہے و سک باز ضرورت ہے۔ ما تپاک کناں گوں تو، بالکل ایشی ضرورت ہے، بالکل۔ منتوار واجہ فضل حیات کہ تو مروچی مارا وہد دات و مئے تران مراگشا تو بہر زرت و مئے اشکنوک و چاروکانا سرپدی داتاں۔ شرفمنداں، مئے دیدگیں سنگت واجہ فضل حیات ءِ گوشگ انت کہ بلوچی تامر ءِ عمر زند انچو دراج نہ انت، تنیسی بلے ایش ہما بزاں گوں چچیں، بزاں ہما ننوک ءِ وڑا گوں چچیں طفلیں زبان ءَ ہبر کنگ ءَ انت۔ بلے چچیں زبان ءَ کہ کسے ہبر کن، گڑا آئی گپاں مردم عقل ءِ شاہیم ءَ تور نہ کن، بلکہ ہر کس گوشی کہ آ گپ بجن، پرچہ کہ چچیں زبان ءَ، طفلیں زبانگ ءِ دراتکگیں ہر لبز وش آں۔ اور ما ہمے امیت کناں کہ باندات بلکہ ہمے طفلیں دراتکگیں لبز یک آبشارے شکل ءَ تالان بنت و بلوچی ءِ فلمی دنیا ءَ را، بلوچی ءِ تامر ءِ دنیا ءَ را آباد کننت۔ دیوان ءِ وہد و پاس ہمدا آسر بوگ ءَ، گوں چراگ بلوچ ءَ رضا بدئیت، زندگی وش بات۔